السلام عليكم ورحمة الله وبركاته. ازيكم كلكم عاملين ايه؟ يا رب تكونوا بخير وعلى خير. اللهم صل وسلم وبارك عليك حبيبي يا رسول الله. عاملين ايه يا جماعة؟ ان شاء الله الجميع يكون بخير. شكرا ليكم جدا، وشكرا لتعليقاتكم، وشكرا لتفاعلكم الجميل. ربنا يخليكم لينا يا رب. وشكرا لكل الناس اللي اشتركت في قناتكم، قناة اصل الحكاية. وشكرا على تعليقاتكم وعلى لايكاتكم وعلى مشاهداتكم. يا ريت اللي ما اشتركش في القناة يشترك. معانا النهارده بقى فيديو حلو جدا. معانا فيديو بيتكلم عن مغربي موجود في الجزائر، لا لاقي مكان ولا لاقي حاجة. الجزائريين اتصرفوا معاه ازاي؟ تعالوا نشوف الشابة الجزائرية دي اتصرفت معاه ازاي، يعني حاجة غريبة. تعالوا نصلي على رسولنا الكريم. اللهم صل وسلم وبارك عليك حبيبي يا رسول الله. شوف الفيديو ونرجع نعلق عليه. ديك حبيبنا اش مخصك؟ هاك برد. ساعات شوية ترقد صح. لهنا يا خو. شو عندي شمين نبات صح. ها؟ عندي شمين نبات خو. ودو كيفاش تريح هكذا الشتاء وكذا؟ هاني ريح صح. الشتاء. ها؟ وش بيك؟ والو. وش بيك خويا؟ والو، سامحيني والو. وش بيك خويا؟ ها؟ وش بيك؟ عندي شمين نبات. خويا ما تحكيش، تعيش. شو هضر معايا؟ وش بيك؟ راني اختك. مغربي، انا مغربي جاي لهنا، كنت خدام من لهنايا. ما تبكيش خويا، لا ما تبكيش خويا، تعيش. حوزني. ما تبكيش. حوزني. خويا حزني. انا خاوة، même حنا خاوتك normal، même في مغربي. الجزائر. خفت ما يعاونونيش. يعاونوك خويا، علاش؟ حنا المغاربة والجزائريين كاع خاوة خاوة. نخدم عند واحد عندكم هنا في الجزائر، نحرق لي البيت تما عندي انا la fois ولات كيما نتوما، عندي بزاف ونخدم في الجزائر. ايه. بعد كي يعرفني شغل هو عارفني باللي انا ما كاش كيف نولي، حوزني ودالي دراهمي كامل، ودوك ما عنديش من نبات. ايه خلاص خويا ما تبكيش، تعيش. ما عنديش normal، واش même حنا ناكل، كاع عندي خاوة. عندي 3 ايام ما كليت، راني بلا بلي غاني بوا. خلاص دوك نجيب لك، دوك واش تسحق، واش نجيب لك؟ واش جيب لك تقدري، واش بليغ. تقدري، واش تقدري، هاني هنا. معليش خويا، دوك شوف استناني دقيقة، دوك نروح ونولي. هاني يا اخي هنا، نجيب لك هاني واش هنا، صح. تاكل يا اخي. صح ما أختي. تقلقش خويا. صحيتي صح. انا تاع مقبل، هاني جبت لك، شوف ما لقيتش هاي ديك البليغة، هاك البسها parce que لقيتهم كامل مغلوقين، غير هذه اللي لقيتها لك. هاك وهاولي ساندويتش. صحيتي. ياك. صحيتي والله ما نستاهل. لا مزيان. خايفكم ما تعاونونيش، خاطر الجزائريين ما يعاونونيش. لا لا، علاش الجزائريين ما يعاونوكش؟ الجزائريين normal يعاونوك، على ما يعاونوكش؟ قلت انت بالك ما خونا. يعاونونيش، قلت شه. لا لا يعاونوك، انت خونا normal. انا ما حبيتش نسرق والدنيا كما ما يديروا، قلت تعاونون. لا لا ما الله ما تسرقش. ينساه. ما تسرقش، على تسرق خويا؟ normal ما تسرقش، السرقة ماشي مليحة، ربي وما يحبها السرقة. لا لا، شفت قلت كيما هذوك اللي يحرقوا علينا لا، تاع لا، الجزائر، لا. قلت بالك تكرهونا. لا لا، ما يغويكش الشيطان خويا وتروح تسرق ياك. وما احنا ما jamais عمرنا ما كرهنا المغاربة، المغاربة دايما خاوتنا. ودوكا وين راح تبات؟ ما عنديش من نبات، انا نخمم من نبات. راك تبات في البرد انا هكايا؟ نبات عندي 3 ايام انا هكذا. 3 ايام وانت هكا؟ آه. على بيها حكمتك الحمى واقيلا. آه. معليش معليش خويا، شوف دوك انايا عندي صاحبتي، دوك نعيط لها ونشوف ياك، دوك نشوف اذا تقدر تبيتك في دارهم ولا. دوك دقيقة. الو oui ياسمين، ça va très bien et toi؟ والله غير un petit peu، على بالك كنت في الطريق تعرفي، سامحيني، كنت في الطريق لقيت واحد مسكين تعرفي مغربي صاري فيه العجب، يبات برا في هادي 3 jours كامل مع شتي الحملة اللي صرات ولا غريبة برا مسكين. ما تقدريش انتيا؟ ما تقدريش تخليه تعيشي بات عندك يا لو كان dépanner يومين ولا حتى نشوفوا كيفاش نديروا له. ما تبكيش خويا، ما تبكيش، تعيش يا خويا العزيز. والله لا باس. إيه، قلت لك هو يبات برا مسكين، ما عندوش وين يقعد. لا لا غادي parce que vraiment هاد العباد كيصرى impossible. صح صح، معليش لا لا، خصني نهرب على عندها. هذه. شوف، ما عندهاش، تحكي نشوف لك صاحبتي واحدة أخرى. ما تبكيش، ما تبكيش خويا، تعيش الله يسترك، ما تبكيش. الراعي قالوا. لا لا، ما تخافش خويا، راني معاك وانا يا اختك، انا تاني اختك. اصبر دقيقة نعيط نشوف صاحبتي واحدة أخرى ولا غير حتى نصيب الحل لخويا. صحيح تاخذي والله ما نسالك. لا لا، وش بيك يا خال؟ قال لك دير الشر ونساه ودير الخير وتفكره. Allô oui ليلى، salut، ça va؟ ما تبكيش خويا، تعيش ça va الحمد لله. لا لا، نبكي، لقيت واحد مسكين تاع الطريق حالته حالة، إيه ما عندوش وين يبات. ما راكي على بالك انايا ما نقدرش ندير الدار والله. ما سمعي، ما كاينش كيفاش dépanner يا لو كان يومين حتى نشوفو. قولي لها الشتاء، قولي لها تصب الشتاء. معليش خويا كاع يبكي يومين برك تعيشي. كيعجبني ولا التباطيل. يومين يخدم ويخلصك معليش. لا لا، واخا واش تخدم، انا نعطي، انا نخلصك، معليش انا نخلصك ليلة خلاص صح صح، دوك نجيبو، خلاص دوك ن démarrer ليك. صح تعيش اختي، والله ما ننسى خيرك، الله يحفظك ان شاء الله. كيما فتحتي عليه الباب ربي يفتح عليك البيبان. صح صح، خلاص خويا، على بالك واش نديرو؟ ارواح معايا دوكا، البس بليغة، دوك نديك عند حبيبتي dépanner ك يومين ولا 3 ايام حتى نشوفو كيفاش نديرو، ياك؟ صحيح اختي، والله ما نسالك، والله والله ما نسالك، والله ما نسالك. خلاص خويا ما تبكيش، راني صبت لك يا اخي حل. صاي خويا تعيش، ما تبكيش، اروح البس بليغتك، البس. حبيت نقول لك حاجة. نعم. Normal شاركت انا caméra cachée. Non. سبحان الله. لا. سمحي لي يا normal نحط الفيديو نديروه هنا في اليوتيوب la chaîne، هكذا نديرو فيديو. ما تبينش وتشي. Normal ما نبينوش. صح، سقسيك حاجة normal، وشنو الحاجة اللي رجعتك تعاون المغاربة؟ لا، علاش؟ Parce que المغاربة خاوتنا، هذه première des choses، وحنا ما عندنا حتى حاجة مع المغاربه، فهمتني؟ Malgré شغل كاين شغل des fois اشاعات يقولوا بلي المغاربة والجزائريين ما يتفاهموش، بصح حنا المغاربة خاوتنا. طبعا الفيديو اصلا الاخ اللي عامله ده تجربة اجتماعية، ان هو شاب مغربي موجود ومش لاقي مكان يقعد فيه فنام، يعني هي البنوتة جت سألته، قال لها، قالت له انت نايم كده ليه يعني؟ قال لها انا مغربي وخايف ان انتوا ما تعاونيش عشان انا مغربي وكده، فقلت ايه انا مأوايا الشارع. فهي ما كان ليها غير ان هي تصرفت التصرف اللي انتوا شايفينه ده، راحت وجابت له حاجات ويعني عملت معاه اللي يجب ان يعمل مع اي ضيف زي ما انتوا شايفين كده. في الاخر خالص هو اعلن لها ان هي دي تجربة اجتماعية او مقلب زي ما احنا بنقوله كده. يعني بجد يعني حاجة فعلا حلوة جدا جدا، يعني هي دي الرحمة اللي ربنا سبحانه وتعالى قال عليها، والرحمة اللي موجودة في قلوبنا مهما كانت الدنيا ومهما كانت قساوتها. فيعني الراحمون يرحمهم الله. فالفيديو جميل جدا جدا ومن الفيديوهات الحلوة، ونتمنى كده ان الفيديو عجبكم وتدوسوا like يا رب الفيديو عجبكم، وان شاء الله على طول كده نقدم لكم فيديوهات حلوة ومختلفة. والسلام عليكم ورحمة الله وبركاته.